دنیا ءِ سیمسری دمگانی وڑا پاک ایران ءِ سیمسری دمگ ضلع کیچ ءِ مھلوک ءِ بیپار ءِ یک ارزشت داروکیں وسیلہ پاکستان ءُ ایران ءِ سیمسری بیپار انت۔ ایران ءَ چہ سیمسری مھلوک ءِ واستہ پٹرول، ڈیزل ءُ وردنی سامان کیت، بلے تیل ءِ بیپار انگت کانودی دروشم دیگ نہ بوتہ، پمیشا تیل ءِ بیپار کمیں کساس ءَ بوگا انت۔ اے درگت ءَ ضلعی انتظامیہ ءَ گاڑی رجسٹر کتگ انت ءُ لسٹ ءِ ردا گاڑیانی روگ ءُ آہگ برجاہ انت، بلے اے دگہ جیڑہ چی انت؟ اے حوالہ ءَ گاڑیانی ڈرائیور ءُ واہنداں وش نیوز ءَ گوں گوشت۔ کاروبار جند چو مطابق صحیح چلگا، مطلب گزارہ بوگا ایں ما، بلے گپ شی کہ مطلب دیما اگر شناس کارڈ سرا بھی آؤ مزید وشتریں۔ باقی مطلب لسٹ انت کہ چی گشتے بھی، تعداد گشتے بھی، یک فائدہ ہے نا۔ باقی شی آسا مطلب مطابق چی کم کم بس صحیح انشاءاللہ شکر چلگا ایں۔ فائدہ مانا ہما یکیں، ہما ساریا ہوں بوتا اور انو بوتا، نقصان توکا مارچوڑا پیدا کن۔ ساریا اگر میں چھوٹ بوتا، بارڈر ما وتی سرا بوتا، انگا شتر بوتا۔ انو یا 80، 90 ہزار کلدار بدے ٹوکن یا واسا، اے بھی خرچہ سنگ اور باقی تیلیں، ڈرائیور بتیں، اے سیٹ چا کواچی دینتی۔ سرکار ہمیشہ مرا لے مگی، ہرچی کہ ایران ریٹ رائے در چی بچی بند میں قسمت تا نہ بچی، نہ بچی۔ بے مردم روت کے ڈی سی صاحب شرنے لینی پچ کتا ہمیں واسطہ باز بہتر ہے کہ میں سہولت ہیں، ما غریب مردم رائیں کا، ما ہمیشی وشن کہ میں راہ پچیں، ما تکلیف نہ۔ کاروبار انو برابر ہیں۔ او انو بارڈر باز باز بہتر ہیں۔ انو ما دو روچ سرا یک بیکی لوڈ کنگا ہاں، گاڑی بھی شریں وڑی کارا ہاں، ونڈے گاڑی، ٹوئیں گاڑی بھی شریں وڑی کارا ہاں، انو دو دو بیک ما یک دو دو روچ سرا لوڈ کننتے برابر۔ جی، وجہ ایش کہ ساری ہمیں ڈرم گیشتر بوتگاں، ما 18، 17 ڈرم جتا، انو ڈرم اتکاں 13، 12، ای سبب ما ہچ وڑا انچو باز وار ما نہ چون بکنن، ما مجبوری ءَ روگا آئیگا ہیں۔ کاروبار سسٹم تو تیل میل ہمیشہ ما ادا بزگیں، ما نی ما کپتگیں ادا، ادا چہ ٹوکن بزو، 50، 50، 60، 60 ہزار ٹوکن بزو، مرو ادا بارڈر بار کن، ادا بیا چی ریٹ کپتا، ریٹ نے۔ تیل ءِ بیپاری مردمانی جیڑہ، سیمسری کراسنگ پوائنٹ، ڈرمبانی کچ گیش کنگ ءُ کمکار ڈرائیور بزاں سیکنڈ ڈرائیور ءِ اجازت دیگ ءِ جیڑہ ءِ سرا ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائر بشیر احمد بڑیچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ کیونکہ ہماری طرف جو نا ڈیمانڈ بہت زیادہ ہے اور ایرانی سائیڈ کے اوپر سپلائی بہت زیادہ کم ہے، تو جب ڈیمانڈ بہت زیادہ ہوتی ہے تو ایران والے سائیڈ کے اوپر جو ہے تومن میں جو ہے وہ ڈیزل کا اور پیٹرول کا ریٹ بڑھ جاتا ہے۔ تو پھر ہم نے کیا کیا کہ تمام جتنے بھی ڈرائیورز ہیں ان کے اوپر ایک قدغن لگائی کہ 12 ڈرم سے زیادہ نہیں لے کر آنے۔ وہ اکراس the board جتنی بھی گاڑیاں ہیں، ہر گاڑی کے لیے وہی تھی، چاہے وہ لینڈ کروزر ہے، چاہے وہ زمباد ہے، چاہے وہ ڈاٹسن ہے، what ever it is. تو اس کے اوپر ہم نے 12 ڈرم کا قدغن لگائی۔ ان کا ڈرائیور اگر 12 ڈرم لے کر آ رہا ہے تو ہمارا بھی ڈرائیور جو ہے نا 12 ڈرم وہاں سے لے کر آئے۔ اگر وہ ان کو لوگوں کو سیکنڈ سیٹر کو یا کلینر کو الاؤ نہیں کر رہا، اس کی صرف مین وجہ یہ ہے کہ ان کی سیکورٹی کنسرنس ہے۔ بٹ ایٹ ٹائمز ڈرائیورز کا جو ڈیمانڈ ہے وہ بہت جینوئن ہے۔ میں انشاءاللہ العزیز اس کے بارے میں جتنے بھی ہمارے اپروپریٹ آفیسز ہیں اس میں ڈیفینیٹلی بات کروں گا اور ایف سی ہیڈ کوارٹر سے بات کروں گا اس معاملے میں، تو انشاءاللہ اس چیز کو ہم ریزالو کر لیں گے۔ ڈرائیور ءُ بیپاری مردمانی گوشگ انت کہ سیمسری بیپار بنجاہی سرکار ءِ واک ءُ اختیار ءِ معاملہ انت، باید انت بنجاہی ءُ صوبائی سرکار بیپاری مردماں گیش آسراتی بدینت۔ کیمرہ ٹیم ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔